حضرت عمر رضی اللہ تعالیٰ تکھیں سراغا تاما پوگو محبو تاما نمیہ جی صلی اللہ علیہ وسلم اللہ دیا چھمیہ نورے تاما نوے تاوکاوے تاما نمیہ جی صلی اللہ علیہ وسلم اللہ سمیہ تکھیں تھانو باغانی تاؤنگے رے پوگو بے داجوں کینیا سے نہیں پیورے حضرت عمر سراغا مراد عمر تاما نو تاؤن تاگے رے تمانو اللہ شیگانی تاؤں کھان گے رے پوگو بے اللہم اعز الاسلام بی احب ہادین الرجلین بی ابی جہل و عمر بن الخطاب تمانو میجی صلی اللہ علیہ وسلم اللہ شیگانی تاؤں گے رے دی ابو جہل نے دی عمر بن خطاب نیا اٹھے گا بے پوگو گو اللہ چھلے ایری پوگو گو اللہ اسلام گو چھینے میرو ایری پوگو گو اچاؤں کیوں بیرو اسلام یہ این آتے یا چھینے مالو تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم اللہ شیگانی نیابا گو تاؤنے ناؤنے منمہ اللہ سمیہ تکھیں ہاں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ تکھیں گو چھینے گے لے تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم مینے وَأَحَبُّهُمَا إِلَيْهِ عُمَر اللہ تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم مینے دیگانے بھانتی آلے سرو دینے یو دیما اللہ اچھے سون پوگو اللہ چھتے پوگو ہا عمر بار اور تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم گا مینے عمر گا اللہ چھتے پوگو بے عمر گو اللہ شیگانی گا تاؤں گے را تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم مینے نبی تمہوں نے میجی تائی نبی تمہوں نے میجی تائی ماں موکوں گے ماں ونجی نپاسی رے میجی پتھوی مالے ونجی نپاسی رے وہ گا کروں میجی موکوں گے ماں شی رے ونجی نپاگا رو جبرائیل نے میکائل بے رے علیہ السلام میے پتوی ماشی رہے گا کروئے وینجی نپا گا رو ابو بکر نے عمر بیر رضی اللہ عنہما تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم گا حضرت عمر گو گا یہ وینجی با آلو تمہوں نے تموکے رہے تمہوں نے یارو پے گے رہے تیہ تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم صحابہ رہے میں نے بینا انا نائم اذ اوتیت بقدح لبن فشربت منہو گا اینی رے ایمہ میں دے ایمہ دے ماں گا گو نو تکوہ لابی رو ستا رے اینو گو گا والی آن گا کاؤں گاں تاو دے فا سمہ اعطیت فضلی عمر بن الخطاب پی دارو گا کو رو والی آن تاو بی رو پورے نو گو گا عمر گو پیلائی دے اناما شیرے صحابہ رے آچا دارو نبی نمانو یہ ایمہ سراغا وہی بیاری تو بے پھے دے چنانو لو لوکا ما اکاؤنٹ ہے پھو بیرو ما پیالو میارے ایارے گو عالمی مثال ما اللہ سمیہ دکھیں گا پاؤں پا ما کھائی نہیں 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 پاؤں مندرہ نے پیالے شیرے اور صحاباری گا سیویں زا دوارے آچا دوارے تمہنو ممی پورے نو گو تیلائی دا عمر گو تیلائی دا مدینہ ما شیرے صحاباری امیادی رے گا نی عمر گو میں یہ بیرو تیلائی دا اور عمر گو تیلائی دے نو گا بھانو لے ای عمر تولے یارے نوگا بھانو لے چچے میں صحاباری تمہنو میجی صلی اللہ علیہ وسلم کو شوتے نے فما اولتہو یا رسول اللہ او اللہ یہ تمہنو دانے پتہ بیرو دینو گو تمہنو بل ادائی بے بلو پھین سو لے لو شوتے نے کھاما تمہنو میجی صلی اللہ علیہ وسلم کا میں چارا مورے العلم چینیا وے گا کورو میں یہ چینیا ایاری امیاجی گا عمر گو چھیمیں گے رے سرے دبو بے حضرت عمری پینیا اللہ نیے مارے تمہوں نے میجی صلی اللہ علیہ وسلم نو تکو صحابہ رے گو مینے بینا انا نائم رائیت الناس یعرضون علی وعلیہم کمس گا اینی رے چھے ماں ای محمد دے گا اے امتی تیاؤ پی تیاؤ گا اے صحابہ رے اشے گو تیاؤ پی تیاؤ لا جارے چھے مارے آلو ماں اینی رے ویٹھار اینی رے ویٹھارے منہا ما یبلگو صدی رچھولو رے اینی گا جمبل اوٹھی بے شیرے رے ومنہم ما یبلگو اسفل من ذالک رچھولو رے اینی گا اوکو ننے لے شیرے پیرو تمہن میجی صلی اللہ علیہ وسلم میں چارو مورے ثم عورد علی عمر وعلیہ قمیس یجرہو وعلیہ قمیس یجرہو پیدار عمر کو گائے شیر و موقع کھولا رو گاچی لائی تو عمر یہ اینی گا تچو گا اینی گا جنبا لاؤ پہ اوٹے تچو گا چھا لاؤ اوٹے تچو گا کھا لاؤ اوٹے
Tachoga dula ode Dame umar go kholaro Umar withare enyiga Balau di shen liya le soen Yajun ruhu Eri enyiga deyotai bi soenire Aro anama shire Sahabari piyambiro shoutene Ya Rasulallah Fama awwal tahu ya Rasulallah O Allah ye Rasul Di enyi sura baye atuindarangu Phosaunale Tamonamiyati sallallahu alayhi wa sallam Bintara mure ad-din Ad-din Daga bada tarnane patabi Yote kaisaimugo Allah shimiyata khenga Aymed hema enyiye atuindarane Phosaunale Umar ye bada diya kaisen muga bala uchi maale soye lo ada de pone aon Umar ka Allah bada diya kaisen na chanaro umyere khutba ma chani yara wa ashadduhum fi amrillah Umar Allah ye inya chadine patalaye alo diya ma khethane nenele ma asomethane apomakhane pavo diya baalo Tamanumiyaji sallallahu alayhi wa sallam ka pochu gere Nasaun tamanumiyaji sallallahu alayhi wa sallam Baitara mure Inna Allah ja'al al-haqqa ala lisani umara wa kalbi Allah simya takhenga Umariye nausha gani le Amandiyago be pase me Umariye nalounare ma pola me Atwee ni aalonga le Amandiyago be pase me Aro Umariye nalounare ma shini le Atwee ni le mankane Umar ye nau shagani thwala me at zagalun ni le be amman be suragu tamon mye ji sallallahu alaihi wasallam ha ummat ye ase ma chinya ga de nau song zaga akon pyo me zaga akon pyo ya yin tamon mye ji sallallahu alaihi wasallam me ne law kana ba'di nabi la kana umar ibn al khattab law kana ba'di nabi la kana umar ibn al khattab حضرت مولانا مفتی سعید احمد پالنپوری دامت برکاتہم العالیہ گا تحفۃ العلماء رما بھائی ڈھالے سرو اکے ہی میا چاؤں دے چاؤں گا بیو میں نا چاؤں ما لولو دے شیخ الحدیث کھن بو مشی رو بخاری پیا میں سیا نو دے اتی دبا کھن بو مشی رو گو سو چینیا اے تئے تبو گا بھالے سرو پاوی چے ما بخاری پیا نے نے سیا مشی رو گو لو بیو دا مہو کھو دے Pauwin cema bukhari piyabu Ye chinshi de siya Mashiro gulu piyora mogu Pauwin cema ye chinshi de siya di Amnya jibe Dabi me nga chau atwa Malu atolo makhano gulu piyora Thoni lagau me Chanarwe nabuot khen Chedu roshi tamanam ya ji Sallallahu alayhi wa sallam ha Nau sam nabi tamano jokhe de Tamano nama nabi Pwemo mishibu Dabi me tamano nama Nabi pwemo mishibe me Nabi tamano miyamiya ये चीने सही तो हुआ रे लो प्यारा महोकु नबी तमानो में म्यारे वो अल्लाह चीने नारे ये चीने कोई प्यार तो आवी लो प्यारा मोगु तमानो में जी सल्लल्लाहु अलैहि वसल्लम में ने नबी वादिया सिलसिला नबी के चीने असेंजा करो प्यार तो आवी दो भी मेले बे नाकुरोए उम्मत है माँ नबी तमानो में म्यारे वो अल्लाह चीने नारे ये चीन शीरे पोगोरे अम्याजी बे अरे पोगोरे रे माँ नबी क्या नाइंगे शीरे दगेरन नबी रा पोएपो में सोए क्या नाइंगे शीरे नबी तमानो म्याये ये चीने को चीने नारे चीने ने खंडारे पोगो वो ब्यावा सोए अमीरुल मुमिनीन हजरत उमर बिन खत्ताब रदियल्लाहु ताला तखेंगो तमानो जागे रे दा हजरत उमर रदियल्लाहु ताला तखेने पता बिरो तमानो मिये जी सल्लल्लाहु अलैहि वसल्लम ये असों जों जों दो चीन्याओं तकुबे हजरत उमर रदियल्लाहु ताला तखेने ये चीनो असों जों जों दो पहुँचू मुतकुबे तमानो अलग चिके रे बहुत तंत्र शालों तमानो लड़वे गे रे नासों तमानो मिया जी सल्लल्लाहु अलैहि वसल्लम ये अनीजों मा खाजागुन यानी रे तमानो ने अतुडू तमानो ये चेये मा विसेमिरो मा अनायु ऐसा कुन यानी रे ग्यामत मा तमानो मिया जी सल्लल्लाहु अलैहि वसल्लम पीड़ाए दूसरे प्यार था गए या में सहाबा न पारेगा दबाब के दे तमानो मेंगे रागा हजरत उमरीय चिंताओं जिन कोराएंगोगा हजरत उमरीय लव्या टी कोराएंगोगा सुन्नत बेर हजरत उमरीय लव्या कोगा सुन्नत बेर अलैकुम बिसुन्नती व सुन्नतिल खुलाफा इर राशिदीन अल महदी जी तमानो मैंने नाकुरोए सुन्नत पे नाकुरोए सहबारे अठूट पे नाकुरोए खोलापाए राशिदीने सुन्नत दिले बे सुन्नत बालो तमानो म्याजी सल्लल्लाहु अलैहि वसल्लम बेचागेरे